daawadayaasha qiimaha iyo qadarinta mudan barnaamijka doorka haweenka waxtarka dumarka waxa fududeysay kambaniga caalamiga Asri Pure Care kambanigaas oo ah kambani laga daba dhacay idin soo bandhigi doonana kariimada quruxda badan oo isugu jira rag iyo dumar ay soo diyaarisay deeqaluul insha Allah ta'ala waxa kala socon doontaan shaashada caalamiga cinwaankiisa iyo tafaasiilkiisa telefoonadiisa halka laga helaba waxa kala socon doontaan TV-ga caalamiga Somali Channel iyo barnaamijka doorka haweenka waxtarka dumarka hamoogan kambaniga caalamiga Asri Pure Care bismillaahir rahmaanir rahiim a'uudhu billaahi minash shaytaanir rajiim bismillaahir rahmaanir rahiim wal 'aaqibatu lil muttaqiin wa laa 'udwaana illaa 'alal zaalimiin daawadayaasha qiimaha iyo qadarinta mudan meel kasta oo wadaaga daawanaysaan ba assalaamu calaykum wa rahmatullaahi ta'aalaa wa barakaatuh markali barnaamijkiina xisaalaha doorka haweenka waxtarka dumarka ba aydu toos insha Allah ta'aala galabahan oo kala socotaan TV-ga caalamiga Somali Channel daawadayaalano amalkaysana barnaamijka toos mar walba idin daadihiya daawada barnaamijkii ugu horeeyay ugu dambeeyay todobaadkii hore aan ku hadlinay dhaqaalaha in Soomaaliland ku dubnay gaar ahaan magaalada Hargeysa insha Allah ta'ala waxaan Ilaahay ka rajaynayaa dad badan inay ka faa'iideystaan dhaqaalaha macnihiisa hadaba daawadayaal maanta waxaan halkan leeyahay inna lillahi wa inna ilayhi raji'un kull nafsun dha'iqatul maut sheekhi cadiim ka haa ee kariim ka haa wada garanaynay sheekh Cabdul Qadir Nuur Faarax oo ku geeriyooday magaalada Garoowe oo ugu dishay qacan ka xaq daran laakiin Ilaahay subhanahu wa ta'ala xaq marun bu soo saaray qofkii dhibaatada farsheena insha Allah ta'ala hadduu ka baxsado dunida Ilaahay subxaana wa ta'aala TC meel bay u taala hadaba daawadeel maanta barnaamijka doorka haweenka iyo waxtarka dumarka ba sidan Facebook idin soo dhigay dhamaan hablay kala xidhiidha Facebook iyo inamada kala xidhiidha markii hore waxaan u helnayaa mahad gaar ah ee quruxda badan ay mar walba waxay doonayaan inuu soo bandhigaan aniguna waxaan Ilaahay ugu balan qaaday idinka dhaftiinaba inaan waxaan bartay waxaan aqaanay waxaan naftada la jecelmay idinka idin soo bandhigo aan waxaan idinka doonayn la wariyo minkum jazaan wala shakura إن شاء الله تعالى ما أنت حلقة ده أن صار دكتور صار دقي بوجا فيسبوك أيوة بصعيدة ده أنا دين سوقي ليه وحنا نكهد لأن سيدا الله سمع يحنها سوداني ده حنها بقى طلب كيس آدي آدي إيوه يدين هبل فر بدن دون كده في سمير كسر شوجا يا قرحنتها يا سيدا وتشجع أدو إلى لسيد أو فرنك وغير لسيد يا فر الحمضة يا دبعة ترى يا ولي بس سوي حلاية قناة دلكة دلكة سودانية وأما وحنا نقنا إسكراب كا أما حمام مغربي أو تاسنا الدور وين عيار يسوي نفط هذه ونرش هذه بشرة ده نقول نصير ناعم يروح قرح بدن ما أنت برامج كدور كوينكي وحترك دمر كويان دخول إيران هذا كواحد يقول مرتين إن شاء الله وتعالى الضيف العزيزة الطاف إبراهيم محمد الطاف يعني إبراهيم محمد وحوي ينقبر سودانية ده أو كبرتي كل يد النصر أما التقنية كنت على السودان هل كانوا كبرتي يعني وحبضن أو كان معه قصة بحذي أو كل يد قصة بحذي أو قرحين تبرتي دقة على هبا واللي بوحي رأي غن اقتصاد كي بزنس كبا لكن إن مك تشعلاتي ما أنت برامج كان إني قلق يبقى عدت عد سدراديس قبلها صومالي ده في صومالي كو أبترصد مركز دوني ده شوقة ولا الله يعني تشعل هاي أنا يعني قصة بندق وحي يقدر البضين أنا وحنا كقرين ونوع حن عندنا لكن الله تعالى نعاوية أو قرحين تمام تاني كهذا الدونو يحنها يدل كذا صدح اسمها قبطان ما حنها لقو درا صدح إنه مدوا ده صلا وقوش حنا قفل بحنا وقرنا وقوش قرنا لكن ده بقرنا إنه ما قبنا وعسام بنقول هذا ما أنت السبب أما السكرة كقدم بيحنا سودان تمحيه بل ما أنت صدع عادي نكون صبنا جايا برامج كسر إلى روحه الأخت الأطاف أهلا وسهلا بيكي بتلفزيون صومالي تشانل أرحب بيكي مرة أخرى وشكرا لك إنك قابلت عن العزومة وجزاك الله ألف خير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف خلق الله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين في البداية أشكر القناة الصومالية صومالي تشانل على إتاحتها هذه الفرصة لي والشكر بصفة خاصة للأستاذة أمل كيسي على إتاحتها هذه الفرصة لي بالمشاركة في هذا البرنامج الجميل الذي يتابعه الكثير من النساء في هذه المدينة في لندن وهو يعالج كثير من المشاكل المرأة في المجتمع بصورة عامة والمجتمع الصومالي بصورة خاصة شكرا لك يا الطاف ادي اد منو مهد علينا يا الطاف انت انا واحد مقدمه دي نو مهد علسي صومالي كان سيجار او مهد علسي برامج كدور كوين كي دمر كو خيرن با هذا سؤالي من قال ان شاء الله تعالى الطاف اهلا مره اخرى طبعا دائما يتردد الحنة كيف تعمل الحنة وكيف الحنة السوداني يكون اسود والحنة الثاني ما يصير اسود ما هو السر وراء هذا التجميل الحنة الاسود حناها وحنا ودي سؤال شو محا حنا كذا بيا سودان تقوم مدوي هاي ومر بدتكم نوي دي الحنة سودان تحنة سودان تفضلي في البداية طبعا نوع الحنة نوع الحنة نوع الحنة هو أهم مهم عامل أساسي في نجاح لون الحنة بالتالي بعد كده الدواء اللي احنا بنستعمله الزيت بنحطه للحنة وحتى الطريقة بتاعة عجن الحنة يعني معظم الناس بيستعملوا الحنة لكن ما بيعجنوها بالطريقة الصحيحة لكن أيوة والمدة الزمن بتاع الحنة
فدي كلها حاجات ان شاء الله اضاف واحد رحناها و خو خريه هرت حناها نوعيدي سحناها نستعملنا و حناها مغيسو خو خريه سدا لو قوشا اما لو سميه كما قوشان سي نو كلا بيي كما قوشان اي وي عجينا سدا دقيق لو حشو بي وحشان حناها مره واحد دوني الطاف بالهضبين حنين نو سميه سي دونكو سفع على الضاوتان الطاف عاوزاكي الله يخليك تعمل حنه قدام الكاميرا دور المراه والتلفزيون صومالي شانل كيف يعجن الحنه السوداني جدا. شكرا لك يا الطاف لا صعد ضاو ديال سدا حناها لو سميه ايوه في البداية وبعد التأكد من نوع الحنة إنها جيدة توضع الحنة أيوة. في الإناء بهذه الطريقة حنة وحلو شوية مضيبة بلو شوية حط شوية توضع الحنة هكذا أيوة حنة القليل من نقاط الليمون حنا وحلو شوية نقاط الليمون لين لين رانا والقدر قدر يا لين رانا يرنا القدر يسا والقليل من السكر سنكرنا والقدر يا ما توقيع بدون تان حنا سنكر القدر يا حنا نروح القدر يا سنكر ما شاء الله وحن امكس من الحنة وعملنا فيها قطعة ليمون وعملنا فيها قطعة شوية من السكر سمعها الماء يحبز لو يكون دافي وتحركي بصورة مستمرة حتى تتمازج الحنة مع الماء والله يسكو راقية وحلا يسكو دري حنة يو ليندنان وين الليمون يا الطاف لين دانان يو ملقعات سنكرة يو وحلا يسكو دري بيو بيو ديران الماء يدافع مش كده ومتصص الله ورا غيطس كيف نخلط الحنة أيوة حتى يصير القوام هكذا ما شاء الله مرك حنو صاو أتكاضو نكو حناها وحنو كدنا وح خفيفة نكو كدنا لكن يكون حنا وعي عجيان يكون حنا متماسك جدا جدا حنا أضج هكذا وحنو كدر نسايدين شيء قال لين دران ملقعات سنكرة يحنيه يبي يأكل عملت الدواء وأخيرا بعد ما مرك صار لوق وشو أضجت وح القدر يدوير بالقدر يا مركات دواء أنا يضعها يسمى لا الدواء هذا موجود في كل محلبية ولا إيش هذا دواء سوداني خاص بالسودانيين لكن انا وضعته هنا لسهوله استعماله ايوه نقطير بالقدر يا دواء انا حنا سودان تا استعمال الدواء انا قدرته والدواء صرت انا كذا بيسوى ملا برك حنا ساسو نقطه يمكنك ايضا صنع قرطاس حنا عدد واهم شيء شنو ادقي يمكنك صنع قرطاس بالكيس اما قرطاس لكن واحد شيء لانه حنا ساو ادقي هي الحنا متماسك جدا جدا وحضق وكوسوي ماها وحش الحصان وبيا ساس حنا لو قوشا اوكي هذه كيف يعمل الحنة السودان وتوضع لمده ساعه او ساعه ونصف ساعات يبردنا ما تستعمل بعد ساعات يبردنا وحي كجرى يساوي يقول لي ساعه مكاسه دول استعمالها هذه كيف نعمل الحنة حابه ما سمينا كلمه محمد وهري ان شاء الله وان كان كحنا اشكت الطاف عملتنا شرحتان مره اخرى الله يخليك ثاني مره اخرى توضع الحنة في البداية ثم عليها نقاط من الليمون ثم ذرة من السكر والماء الدافي تمزج جيدا ثم يضاف لها الدواء في نهاية الحنة اوكي إنك هذا بقى ضوء ضي الحنية بينوش يكتي ألطاف وحيت الحنة وحيل قدر يا صايدين شيء الحنة القوشي حنها بنسوق هذا النا بركة الحنة سوق هذا نوح حن قدر الناس ذي ألطاف نوش يكتي الحنية بكينسا وحنا قدر يسا ملقعد سنكرة ملقعد سنكرة صايدين شيء جاي إيوه ملقعد يبي يكون يلي ندنان شيء حلو أصلاً لو توجنا يا سو حنية سنكرة بكو ترتا يلي ندنان iyo biyo kulul yahinno asal oo qooshay oo adag isugu saasu adag ma jilicsan inaku xinneena waynu aragna waan iska garayna waynu qooshna sida biyahan ka dhignaa kaas waxa suu qaban waayay markaan wax lagu darayaa dawadi taasna waa dawadi haday imka xinneena waynu ka baxna insha Allah taala saacadna waa la dhigayaa suu u casaado xinneen khalasna yar taaf xinna لا لا لما تكون عايزة تتأكدي من أن نوع الحنة جيد أو لا عليك أن تضعيها في ماء في كوب شفاف وتتركيها لمدة 5 دقائق وبعد ذلك تراغب اللون إذا صار أحمرا جميلا فالحنة جيدة أما إذا صارت على قبش فهذا معناه ولما حنة ستكون أغاني زي بدين شيء واحد الأرطاف حنة واحد لقوا أغاني مضي بضل صوق قاضي أما بلا ريار بنكوش وإن حنة بيانا والقدر ساعات بلا دقية حنة صدوع عصادة وبيه صبح عن عصادان حنة سوى حنة في عمل استعمالك لكن هذول حنين نقضوا واحد يسكت قرين أبى بيه بيه وكلا كاس واحد نرد عيل لما استعماله ولا سكت فريه صار حنا في عنا الوق هذا طبعا نكبح حنين إن شاء الله تعالى إما نروح نسوق لنا الدلكة السودانية ما هي الدلكة السودانية دلكة ذا نضاوض صوت قانان وواحد مساج كا أما إنه نكو أنت بدن إنه استعمال ما قرأ النبأ لكن حمام مغرب وشركة نظيف كده جاي ويلو كده جاي ودقون كيف الدلكة عندها استعمالين الدلكة للجمال لناحية تجميلية للرائحة
أيوة. والثانية كمساج ونوع تنعيم للبشرة. أوكي. النوع الاستعمال الأول ما بياخد وقت طويل وهو تضعي قليل. إن شاء الله. نعم تضعي. تجي الكاميرا إن شاء الله. إما كان واحد ينفسه يضاوض يا لصيدة الوصة ما يدل كذا دل كذا واحد منه قاعنا سودان تستعمال شرم في أكل دارية وواحد شركة نظيف كاردي غيه أو يلو كاردي غيه قرحين بضن أو ناعم كاردي غيه وصيدة مساء المحاية الوية قاعنا حمام المغربي لكن يدوا واحد طبيعي وناشر على مركا واحد دوني ألطافي الله أول شيء بنعرف الدلكة ماذا هي تتكون الدلكة الدلكة السودانية. تتكون الدلكة. محل قسم الدلكة ها. من الدقيق والمحلب والقرفة والقرنفل. الدقيق عرفنا الدقيق ده والقرن إيو. أها. إيش تاني؟ القرفها دقة شاه اللي قدره قرفها. والهبها. واليحبها وهيك إسناء إيو. أيوة هالهيك. أنت صار. والدقيق. والدقيق ومك وحنا ترى دقيق باليديو هيل إيو نح إيو قرفولة. بلا قسم إيه الدقيق مركا وصاصي نقول إنسان مدوقة قرش ده بضل له مركا على طاف شرحينا كيف. بالدخان. وحنا لو قلت شيء لو بس ما يمرك حطب دخان أما وح لو يقال إنه بخور كسوداني جام كسر لو قلت شيء اسمه مك هو كيف نستعمل في حالة الاستعمال الأول وهو للريحة فقط. أيوة تضيفي لها الماء يكون السمك بتاعه خفيف بتاع الدلكة صح. أيوة وتدلكي جسمك كله خاصة لو قوشي بيا الغدر يا مركا أيوة تتركيها لمدة 10 دقائق. 10 دقائق وتشرب بالماء العادي ما شاء الله مركا الدلكة صار وصمة أيوه ها قولي داي. دل كذا صلاة سمية واحد تري دل كذا صلاة سمية بيع عب بيير بالقدرة والقوشة مركا 10 دقائق أما 10 minutes بالله دقة يا ميل مركا تشرك بالله مرة يا. أها. أما الثانية لما تيجي تستعمليها للناحية تجميلية للدلك ولا تجميل البشرة تدلك تحتاج لوقت أطول طبعا ولازم يكون القوام بتاع الماء أقل من كذا يكون القوام هكذا ريحته حلو والله. أيوة وتدلكي حتى تجف تدلكي وتدلكي وتستمر بالدلك حتى تجف وبعد ذلك تضيف القليل من الزيت ليساعد في خروجها. أضاف واحد تري مركب بير لوقوشة وصدى على قدر دقو لتشلقيه وحلا صمينا يا كلابة تري بيها لقدر تبان دغض بلا دقية بهاشي وحيرو عجيبة صوبة حيصا انت وقال مركب وحلا صمينا يا تركي بلا مرينا يا تركي بلا صوق هذا يا تركي بأساس الله من رابط والغوحق يا تركي تركي بحنا نقول يا وح كبه حيا مركب سليف بصوق ساسات سيت سيتون مش كده سيتي سيتون مركب سوى مرسي يلو أنا ممكن يلو نقضي بتبا يلو مركب تطلع يلو مركب يلو نقطوبة واحد كذا قاعد ساتشرك هذا سليد سيتون كوفي عن أو تشرك لمرية سيتي سيتون مركب تصاي سروح يقضي تشرك أردن مرقو احتوى استعمل فيها الرجال كمان مش كذا واحد كذا قاعد سيتي سيتون سيتي سيتون بتكذا قاعد سوى صخري مركب واحد صوب حيتشر أدود جون رمتي نظيفة ويلوة شكرا يا نعيم وفتح البشرة ومساج وسمعني يا مساج كلر كانوا فريا وانا تقول واري حد تقول اكو هانس مدهر كاسن وحوها دل كذب هاد ادي يد بنقوم هاد علنا الطرف ايش الثاني من المشادر ايش هو المشادر المشادر هو بعد ما تاخذ الحنه لمده ساعتين وتكون في مكان دافئ وتقوم بربط الاكياس بعد ما تاخذ الحنه تربط فيها الاكياس على اساس انها الرطوبه عشان البلد هنا بارده تربط الكيس عشان يساعد في امتصاص الجسم للحنه بسرعه بعد ما تطلع الحنه ما بتغسلها بالمويه بتستعمل المناديل في تنظيفها وبتحل النشادر بالليمون برضو تحل النشادر ومعاوزر ليمون وقليل من السكر واحد ليش يا كلا داوض يا الحناها مركن حنيز إدراد الحنيز مركن قاعد تصارت أما الوضيع بين مرصدة أما فرام مرصدة إسكبر بروسو دكوا خلاه وقع صادة سود هذا بقول مدواني دين شيء جاي ضد ضم بيسكود لا أمال كيسام حاد مرصدة فراغ محنا مدوى ويكو الوضع وخي هذا وحنا ويانا دين شيء قصرت حناها مركن حناها لما ريو حنيز خلاه وعصادة أذكر مسحديت لما ما يروح حناها مركن مرصدة ولا إسكق الله شيء هذين كمان وقف يعني خوف سحنا حناها مرصدة مكوا إسكق هذا توش بيسكمرنا يا بيس كمان ما توش ومرنا يا واحد تروح على هذا النشادر وسودان تستعمل شو كل الصومال ما يقان أنت قانع عربا كل دلتين ويقرن النشادر وواحد صنفر وخلو أد وأد أد وكل تلاقي ده اللي هو هيستاس سودان بعلاقة يعني أنت بدن واحد لقوا قوشي يا مدير هذا بتسوق قاعد صار مدير هذا بتسوق قاعد صار واحد كقوش تبيه يلي ندان مش كده بيه اللي ندان مركل لقوا قوشة حنيه أذكر بالبرسية بعد حنيه ألاف في قوشنا يد أدمرنا إسا كم مرة أو مرة إسا حنا ليش أدمرسية اللي هو هبا مركل وتصيح إسا واحد صوب حسا حنور بحوله ما كان إن شاء الله تعالى ما أنت هبلها الفيس بوك ولا حد يلا مرة بحنا يقولوا ريري ما أنت حنا ونكتة ولا كحنا شركة دي سي الضعف أنا كلا صور حلوة سمعت برامج كنا ما دوس حنا عرفتنا يوه يوه اللي دون تنا ما نشاهد كحنا ووضع هاي سطنا ووضع قرن سنة دوت حنا لقول لكن كنا بتشيد ماشي لقي كينياته
ألطاف أشكرك جدا جدا على هذه المعلومات المفيدة للصوماليين والبنات الصوماليات، لأنهم شعب طيب جدا جدا وكل واحد يحب يكون جميلا في هذه الدنيا. المركة ألطاف، أي تجميل عامة الكريمات، الوش كيف يكون الوش الصمر والبخور؟ أيوة واحد لو نكل بخورك البخور السوداني مدوا لنا قفل بأنك مو صغير ونقارن، لكن هو حيستان وحكى لو قرق لو قشطه وتشرك أنا كده يلو هذا البخور السوداني اللي بيخليه جسمك يكون نهدي حنا بخور كل واحد يعني إيش راح يسال ضعف نوح ويان مد قرقة وقش ذا ترى مك قرقة دحن بضيع هاي أمر وضبط قرقة هاي سو أما دام كون كده عو كاس على وقش ذا شركة على وقش ذا مش كده هذا كبرت يستعمل الجسم يا الطاف يطلع يلو خطب مك كان نوح ويان ووح خطب لا يلاذ وشركة على وقش ذا مك الواحد يطلع كيف لونه أصفر ذاك ما في ما معطر عبارة عن طلح بس شاف بس يعني. استعمل في ليش للجسم ولا للبيت؟ للجسم للبيت فيه ريحة ذا الفريق بين ده فيه ريحة ذاك ما فيه ريحة يعني هذا الجسم؟ الجسم أيوة ده الجسم لكل ما لمدة طويلة إيش تحطه عالي في الفحم وتقفي عليه لمدة 5 دقائق بعد ما تعمل كل الأريحة اللي تعايز تعملها في الجسم ما شاء الله ان الطاف واحد ريحنا مركه قفكو ملت يا مدسان دمر كانوا كو وصلوا وش دانو انه دلكده مركه واحد استعمل اشد با دركش دانا استا شركاغو كو دغيا كلر نو كسينيا يعطيك اللون فاتح اصفر مش كده شركاغو نو كسينيا كلر قروح بدن ونا غوغ ايها ان ما حيتو يقو حصارس بحوش العاد وصارس بحوش العاد انه دا استعمال الله مركاس ان شاء الله تعالى وحو كسينيا اللون قروح بدن ايو كلر فيحن. اوكي الطاف خلصنا عن الحنه والدلكه والحطب، عاوزين نعرف الوش الواحد دائما في ناس يتكلموا عن الحبوب في وش يجي حبوب وعنده مشاكل بشريه سؤالها وديني واحد ينضوض يا ضمر بدن ويلا سو خريره مره بحي كاد لان وجهه مخان مرنا وجهه فينا بان غا سو بحي وجهه ودبات بدن بوليه وجهه وان كدوا وخنا كريمه وي فربتين مركا الطاف محاد وجهه ايش النصيحه اللي تعطيهم حاجه خلطه نظيفه لا فيها كيميكال ولا فيها شيء؟ اولا حسب طبيعه البشره الواحد لازم اهم شيء انه يعرف بشرته نوعها شنو حتى هو يستعمل الحاجه. فانواع الصوابين كلها والسكربات اللي في الصيدليات بتلاقيها للبشره الدهنيه وللبشره العاديه معظم الناس ايوه ما بينتبهوا للحته دي، فدي نقطه مهمه بالاضافه لانه الناس مفروض تستعمل الحاجه بصوره يعني بصوره مستمرة لأنه البشرة بطبعة فيها خلايا ميتة بتحتاج لتجديد، فأنت عملية الدلك بتساعد الدورة الدموية إنها هي تشتغل بالتالي بتنضر البشرة بالإضافة لإنها بتزيل الخلايا الميتة القديمة. خلنا أشرح لهم إن شاء الله تعالى. إن ألطاف هذا بضاعة ضيع روح يتلهر توجي وقف مرك وجهه وح استعماله وين وجد وجهه بسمحوا يه مدراي سكينبا مؤيل سكينبا ملا بدو يسكو ده شراء مرك سوقف مرك وحي وجهه يسلا دوني وغانية وجهه إنه واحد وح كل شيء الطبقات باشر تقدر ما طي أو إنك هنا صار مرك دو مرك مرك كن فينا كنقوم ده وادان إنه أنا دير سكين أوكله وطبقات إنك هنا قدر ما طي طبقات ده ما طي من ربنا سير أصو صارنا وجهه إنه نضيف النقطة. أوكي برضو ممكن في خلطة بسيطة وعادية عبارة عن دقيق، الدقيق العادي ما شاء الله بلين فلور استعملوه مع شوية بتاعت مية دافية مع نفس القوام بتاع الدلكة أيوة. وتحط على الوش كماسك ويترك أيوة لمدة نصف ساعة بعدين تغسليه بالماء الدافي فقط ده أوكي. سيمبل فيري سيمبل ماسك فيري جود. ان الطاف وحي تري وجهه وحا وفي عن وقفه مرصده مساج اما وجهه بس كدغه نظيف ووح فرئيس قفل بن قولي يسويها لما البول استعمال دقيق يو بيو ميه مش كده دقيق وميه هذو قفوا اسكو قوشه بيه ديران يا دقيق ده عادي دقيق تكون فلاور تكون يعني ما فيها بيكنج باودر او العاديه ناعمه دقيق ده عادي نورمال كبلين فلاور دقيق عاديه بوكو قوشه بيير قفقه دو دون عادي يقدر يحط في ميه كمان حليب بدل الميه احيانا حلوه حسب البشره. قف بسوج على قفك جافه الحليب مش كده مركا قفك بشرتي سوتاي ادقت اما شافتها اما درايس كنت عانه وقدر كلا يسوي قفك لان بيعت ويسكو قوشيا ومرنيا وجه دقيق دي بي اما دقيق دي عاني صاين شيء عانه وحل لو سمينا البشره الجافه ودرايس كين ايش تسوي هذا الدقيق والميه في الوش؟ هي حاجة طبيعية طبعا ما في أي حاجة كيميائية بتنضر البشرة وبتنظفها نعم في اليوم الثاني بتشوف المفعول أكثر من نفس اليوم. من نفس اليوم أي زول حاس الليلة سمع البرنامج ده يمشي يجربه وبكرة يشوف ما شاء الله واحد الألطاف قفة بمرك ما أنت تراجعي بريبو وقال نتيجة وكلا وح نظيفة ويان وناتشرال وجهه قال نظيف كذا مرك ما أنت لا تراجعي بري نتيجة وقال إن شاء الله تعالى إنك واحد دوني هذا بنجنير محمد جزاك الله ألف خير وبرامج كدور كونك واحد تركض مرك واحد البوهيلان
وهجاجيه. اوكي وحمان اللاوي الكريم، ايش الكريم اللي اعطاه لننظف الوش الانسان؟ ايوه هو كريم سوداني اوكي بيستعمل، بس عمليه في البدايه لمده يوميا بصوره يوميه، برضه واحد من الكريمات اللي بتساعد في تنظيف البشره وتنغيتها وجمالها، فبتستعمله في البدايه بصوره يوميه وبعد اسبوع ثاني اسبوعين. كريم كان هو كريم سوداني وحتى وجهك نظيف فيه وقرح بدل ما في اي حاجات مضره، مش كده؟ لا ابدا، حاجه طبيعيه جدا جدا. نعم. ياتي من السوداء فقط، هذا انا استعمالي، انا استعمالي وتوحق قاعده قرح مكوس صاريه كانها بلبل بلا صوح له هلي دون ان شاء الله يمكن حق لنا خطك التليفون ان شاء الله تعالى سيد محمد يرى برامج كدورك وينك وحترك دمرك احد البؤه اليها. جزاك الله الف خير يا محمد، خاطك التليفون قفك دوني سؤال نويديه ونويدين كرا او كصابسان قرحنتا اي مانتا حينها يد الكذا اي ولي وكريمك. هلو السلام عليكم. عليكم السلام حبيبتي، كو سو دوين يا برامج كدورك وينك كو سو دوين يا ما قاعد مش اتكاد ليسين تليفون كان اسكن ناقص سؤال بقى كان اسكن ناقص تي في كان بليز. انا عبد وحان الضافي اني قبل كلامنا هاي waxaa naga hormaray qarfii heelka iyo maxaa ma qarfii heelba ha mobile waxa laga waxa laga sameeyay dalkada hadaad sameysanay sidaad ay ku waa free baba tahay ba waxa lagu dara qolfa lagu daro een qorfa haday shaaha lagu daro kale iyo heelka iyo waxa weeyaan waxa rabtana ku sheego dalkada waxa laga sameeyo ha maamo haye xabiibti dalkada ايش قلتي لي قرفه قرفه دقيقة ها ثلاثة أنواع من الدقيق والدقيق ده يقرفها يهيلك ها وال وإيش الدقيق والهبها وال يهيل بنقول يقرف يدقيق ثلاثة حاجات دي بالله قسمه قرية قرية الوقع حسنة قرية الوقع حسنة وقرية كاد جاي أدو وردن كلر كاد جاي very proud ويلو سودان تاشر قرية إيش اسمه الحطب بخور الحطب بالله بخور الحطب ما إذا كان يا واحد alaabta oo dhaysoodan balaga keenay intana alaabtan deeydun balaga heli ayuu badan tahay dadka soodan dadkoodu joogaa nasiib leh halkaas looga soo diri kara kaftil gaar marka kareemka tag marqiyada ka kala xiriirina barnaamij marku dhamaado ila soo hadla wal barnaamij marku dhamaado ana idin fadhay idin ka qabanay telefoonka insha Allah kanu soo gara xabiibta barakallahu fiik awzuni aab tislam tislam xabiibti yabun haqaad ka fi lguha fikrtu mitasil baad al barnaamij khadka xigeena insha Allah taala halo halo السلام عليكم عملتي وعليكم السلام حبيبتي وسلام كسر برامجك مقعه واخذ حاول يرا ولان حاول كاتوب تخير الله كسيه نذر لان ولان نشوف ولان هولان نذر لان هي والمحان كو عاويا ما اد ودين سمانت اد ودين سلطاف وحان كو يجير حينها ادجها مركي او فيورا لو سمينايو ما سمينا سيده لو سلوس لو سمينا حنا مركا سيده يعني حنا سا لو قوشا وما يقول ستانك وان اوغهي لكن سألو ادقي هاي مركا وحارتا شرحات دي شرحات دي ملقو صاري كلا شرحات شرحات تسأل الحنة التقيلة لانو حنة التقيلة يستعملوه في الايد كيف يعمل واحد رسمة رسمة كيف يعمل رسمة يتقل ايوة لا نفسها هي نفس الغوام لكن تخطها في قرطاس ها يسوى اللفتي يسوان بيكوترون باتكوحل ايسا كيس بالغوش وحنة موقت الصالة والضوبة marka saalo oo duubaysay de Soomaaliya malaha de sonkorti wixii lagu yidhin jiray daa malaha saasad u xirsa baal baad ku shubaysa ku duubaysa leftiisa isticmaalaysa exactly saas marka soo xinniina qabanaya meesha muuna mudowaray laakin inta aan xinnaha saarin waxad marnaysa meeshi aad xinnaha saarisa aad marnaysa dawadi een maxlabeedi batiim ku si masaxaysa qacanta meesha aad mishqadeenaysay marka saad xinniina soo ugu xirsa saarisa walaalo in sha Allah marka een waxaan kala ugu weydiinaya داونا حنها لو قطروا حقين كيف تلقى الحنة الدول المحلبية داونا لا برضو عندنا ما يبوت الله حل دولا دكان هذا دوي كود دكان هذا نارض لامبات كيلك تاع محلبية داس وايشكم مد ميعاد مد انت سعلا يمد هذا يدو مد هذا لكن يدو مد كلا هاي صايا سنكر ويلا تاسا يدو بقى يبسم على ما هاي صد بكتن سنكرت النشاد تاسا حنا قادو سيما دوين سيدو مسودان وبلغا كينا تانو ولا لو معاني فا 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 ها وي لا صو هذا مركو برامج كبي حول على معاني ان شاء الله وما سنت على هذيك على فيس فيسبوك يقرا صو حديد امال كيسا دا لا صاحبتان اما ايميل كامل كيسا تطم امال كيسا @hotmail.com dot uk كان وي قال حديد كاسان سان دين عاويو اد حنا ودا برتان وخ ولبا جعشين ببنادم كو خلي وخصو جعل ولاك لا جعل انما المؤمنون هو خصان هرب يدن كو شيغي مركا ان شاء الله تعالى خط خيغان ايغنا كلا ان شاء الله هلو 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 وعليكم السلام يا وسلام عليكم عليكم السلام ورحمة الله هكا قال لي صور المعاني
والله وحكا يا أبو ظبي. أبو ظبي ما شاء الله حبيبتي هي مقع عقنا أميرة ولا أنا؟ أميرة حبيبتي الله يخليك قصر التلفزيون شوية تيفي قصر كنا غصان سمق الله يخليك حبيبتي ملكا سؤال شهد أنا سوء قد بأميرة حبيبتي أميرة أوكي ولا أنا وحربة عملي ولا أنا وتجيقة إني رح أعرول لي هاي فقبل دولي هاي تدوين كهارها مستغبية نصيحة نصيحة تتكلم عرب مخوة أميرة تتكلم بالعربي عشان تسأليها بنفسك عرب ما تغانا مخوضش عربي ولا أنا مسانا كويدية ايوه اوكي اتكلمي مع اتكلمي معاها بس بالعربي عشان تشرح لك اكثر. هي تسال عندها مشكله ساكنه في ابو ظبي اسمها اميره تبي تسال عن الكريم عندها حاجات اسود في وشها ويدي ولا لا تفضل الو ويدي وكم مغلي سوا والله وكم مغلي سلطاف اسالي. السلام عليكم. وعليكم السلام. شو اختي؟ مرحبا بك اخت اميره. الله يسلمك حبيبتي والله اني حبيتها كل السودانيين. اهلا يا مرحبا صديقاتي كل السودانيين ما شاء الله. تسلمي حبيبتي. هي سؤال شو ودي أبغى؟ ها؟ اسأل السؤال. الله أميرة وكجو آيات بنا روح ملكي يوسف على أميرة إن شاء الله وتعالى. أما فيسبوك يقول صاحب أميرة إن شاء الله وتعالى نكوشة واحد دوني سوالف المعاني كانت عندها مشكلة في الوش وشها عندها حاجات أسود دائما يجي عند الكثير الصومالي حاجات أسود في الخط اللي في اللي في اللي أيوة بالعمل. إيش هذا مشكلتها كيف الواحد يعالج هذه المشكلة؟ هو بيصار أكثر حاجة في الحمل تقريبا. معظم الناس بيصار لهم في الحمل. أيوة. وهو عبارة عن نقص في بتاع في فيتامينات في الجسم. الله. فالواحد نمرة واحد لازم يعمل تشيك لفيتامين دي ونسبة الحديد في جسمه بالإضافة لكده لازم يتأكد إنه الهيموجلوبين بتاعه عالي في الجسم يعني النسبة المطلوبة. بعد ذاك لو ما لقى أي مشكلة في الحديد أو في فيتامين دي يستعمل يشوف الكريم اللي إذا لقى مشكلة طبعا في بتاعت فيتامين دي يمشي الصيدلية يحل المشكلة بالتالي بتروح. برضو المداومة على استعمال السكرابات بنصح بها برضو إذا كان الكريم هذا يشيل الحاجات دي؟ أيوة يشيل الحاجات. إن أميرة حبيبتي أنا كنت على كوتش وابي سؤال شديد كل عربي أنا واثق أنا فهمت لك كنت تقول ما المقشين يا خرت هارها عند بعض هذا هارها هاي صدقتك وفي تميلان بتر الطاف هدو كان مقي فيتامين دي يا فيتامين ك الحديد كلا هذا بع لا بعض هذي كان مقي مرك رحت وحضرتك وقول عمرك وقف قوري أشاء بورت اللي بعطانا كوكرة دو مرك قوتي مع ده لكن فيتامين ناس هذي كان مقنتها يعني اللي بعطانا وكوتش رأسه فيتامين ك حديد كأج يا فيتامين دي إن شاء الله تعالى يا فيتامين إيه يا فيتامين إيه صدق حلا فيتامين هدا شو كه كم مقي حنون كان كام بعيا موجة وهراس ويا لنا يا كريم كان وكا قاضي وصدق إن شاء الله تعالى لكن مركو خطك تليفون كتيفي كبحيلة صادر أميراي أما يقول صاحب فيسبوك أمل كيسة دنا أكسبتيو إن شاء الله تكسر كوضح حلو أما إيميل يصادر أمل كيسة عطتكم دتي كي ولا معاني مك خطك حيا نيجي إن شاء الله تعالى. هلاو السلام عليكم. هلاو عليكم السلام والله مقع هذا. هلاو ماكو مغلي والله المقع. وعال أما يا كات شوكتا وعال وحا يجي يا صديق با إذا يلا هو مشي يا صديق با هل كات شوكتا مكورا يا ولا أوكي ما مشكلة ماشا تشوكتا أنا كل شيء دقيق. هل كات شوكتا دقيق لو أنا يهرى يدو كل شيء أقول على يال وسيمبل وح سؤال بكاس ما بعنا ما دي بدر بتسوق قاس أما سياسة غير بتسوق قاسة دقيق بتكوش ويسمى القعد دقيقة بيعد نوت كوشي سكاس ووتشج عادي لكن قف كوتشج دراي سكين كا عانو كدرك هل كبيهم بعانو ديرن كوسمينا يا أما بيد ديرن ساس الله قوشة دقيق ووتشج قد مرن إسا كم الواحد يستمر الوتش الدقيق مرة واحدة في الأسبوع مر كل مرة مثلا أسبوعنا how many minutes half an hour نوت كوهين سويت شجاعة ما ويجينا مرة بعد استعماله سام مالين طلبات نوت وقلنا نتيجة إن شاء الله تمارين تقول صوت يابدون تمارين دمو تصدق نقول اليوم الأول كيف الواحد يصير أسود؟ نعم لما يستعمل دقيق اليوم الأول ما يشوف النتيجة بيشوف النتيجة لكن في ثاني يوم بيشوف أكثر. ما شاء الله يعني نسبة 30% في نفس اليوم 70% الباقي ثاني يوم يعني مركب جوهر يسوي حضرك يسوي حير قروح إلى هذه رعد ذاته لكن مرة لبعض معلمت لبعض 70% تضبطا كيف بقول بعد وشي أجي أركيسة إن شاء الله تعالى. أوكي تليفون أكون نغنى نفس الأخوات بالنوم أهم حاجة النوم يا جماعة نوم بدري كلهم الواحدة تمشي للنوم بدري كل ما وشها طبعا لأنه البشرة أهم حاجة فيها لأنه الاسترس ما كويس للبشرة ينعكس على البشرة بالتالي النوم بدري بيريح البشرة والعيون والمرأة دايما بتحافظ على حيويتها وجمال بشرتها بالراحة بالناحة بالنوم. التليفون برضو كنت تخلو ان الطاف واحد تروح على يال هرت قفك وتشي بيسوي حوفي عن انه نستو راح هذا انك هردد لهي نقا قادو هردد انه غير بعد انه هو انت عرور بينك طبعا عرور انه يشق لكن هردد هو اهم شيء النوم
وراحة الجسم قف قدو ساحظة واسترس كان يسكد داوتش بس ونظيفة لكن دين ورو وري دون ماذا حس كصارني وحساب إنه دون ذو عين كدون ذا إله وده إله سبحانه وتعالى قف الدرس قيس ما شو قرر ما دافع يوم لكن هدين النصن وش اللي نصر شخصي نبض واللي هو هدد إنه يتاي وما يكب طبيعي إله يسي النوم هو أهم شيء للجسم الإنسان وما يكب طبيعي جدا جدا مركع عين كاسيت مركع خذ كتليفون هذا هلو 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 السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته والمقعدة العزيزة سميرة لنا معانكو سميرة الكاتشو السلام عليك يا بدأ معان بخير الله يبسيو أبناكو سيدي حبيبي الكاتشو وقتا سميرة حبيبت معاني وين الكاتشو وقتا لا أنا جوابا وحانو إينا نكو يجي معاني خرفها إيه الكئي دقيقة محالو بصو بنايا والله اسكت ولي واحد دول سأل دلكذي سمعسان دلكذي سودان تا واحد الله قدر والله اسكت عجيمة يا مكان دقيق ده يقرفه أو دقيق لقدر يستغل يهيل كل دقيقية بعد اسكت قوشيسة وبعد اسكت قوشيسة وقت كانسة مركة أتكاتو بعد اسكت قوشتن أي أتكاتو كوسناتو بروح سوق عسا خطب كن أنا وحطب كن عدونا مشا كيل دون تان سودان وبلقيها كم بقى استغل الدقيقية يا استغل قدي سمشين كلا جلية مكان هذا مشين كلا جلية دقيق لقدر يقرب الله اسكت قوشيسة وسولا وشي مكلا اسكو هذا قنشة وأتكانة يا وشي وشنو نقانة يا ساسو كلو نقانة يا وحا حنا وإيجا كوصن بو نقانة يا تاخد يوم كامل بس عشان نقانة بو قلالي كيسو إلاد إنو قلالة ونقانة يا مركا ساعة شركة لمرنة واسكراب طبيعية ما هينا دمر ربا اسكراب تكتيدو اسكو دي بلا وحب بددكو بسميان بوت كيكو ألاتي تكرم طبيعي قابكو في عمركا عين كاسو هانا يا مالين لمو لكي قاضنا يا هنا تنيسي دقيق تعطل عادي بس برك اللي مدانو هذا ها اي دقيقة مشكلة دي ايوه 3 دقيقة دقيقة ولا دقيقة عادي الدخن ودقيقة الفلور العادي القمح الدخن والقمح والدقيقة الثالث ايوه صدح دقيقة ويان بيت الالطاف بحوالين دقيقة عادي بلينكا الدقيقة كوتشي رقم الديد واما الله يقال نكون قدر هارور هارور بنكون نقنا ان شاء الله تعالى ايوه ودقيقة جوار اسمه جوار دقيقة العيش هو دقيقة الأكل سمية خبز سمية لون كبني قال ده وكان قرر وكان شيء exactly صدق حصل يسقط عليه دقيق ما كارن تواري وين ده إن شاء الله تعالى هاي دي سهلة لكن شركة الناس وما نو ما أنت قلنا تأخذ ما هو استعمالك لها طبعا تأخذ مدة 3 أيام عشان نجدوا بس صدق إشان الله سمية وحنا أنتوا قلنا يا وإيش ما كان الله سمية يحاول عاوزين يعملوا إن شاء الله أوكي تلفون ما كسر رقم دارو هلاو هلاو هلو. حبيبتي السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته مقع عاقل ماشي تكاد ليسد هذا عدم بالي ده مالفا قصر هذا ليا مقرد هكذا شوكت هذا نوال معاني السويدن السويدن ولا علي السويدن السويدن اوكي حبيبتانكم مقل هذا نوال محان كوسر دوين ما حد درامش قلقة قادم سامنا ويديني سأولا المعاني وحن كقال قادم يا ولا دقيق بقى الشيء يسدوا بركة نقرد سمع نعم دقيق حبيبتي بركة عاد. أوكي بركة وجهي وحموني مكان عادان يجي بيها سوق وجب زيري عانا ماي وحمو كوردي ووحمو عاد الدقيق وحمو كوردي انت مركض انت سوق مركض لحالك مسا بس الدقيق ده وحمو ميكون سميسا وحموك مسا بعيد ووح طبيعي يا أوكي بريق قاضي يا مركة هار بريق قاضي يا ماي هار كام قاضي ما أرى هار بنكو قاضي الدقيق لكن وحمو كا قاضي والسخ ده وجهي وجهي أقوى نظيف نقوني وميك بيلاها يأكل ووحنا عشرة لو هذا وجهي أكون نظيفنا يا الدقيق يا لطافي تسوي الدقيق لوش سوق العرب الدقيق قلنا بنعم الوش بيفتح اللون وبيشد البشره بيحسسك انه الجسم يعني بشرتك نضاره بيزيد من نضاره البشره اه ما شاء الله دقيق وحي سميسا اما يقبطها هرت وجهك نظيف بك دغيسا كلين بك دغيسا قرحين بك وصارت وجهك انا واكيسا دك وجهك يرا قرقرين ما دد كو صوب بحدنا واكين صدقيق داسي بقى عينك سي اضاف طوال معاني ايوه لا بعد سنين اه رمضان حبيبتي رمضان مرحبا نضوضي البرامج كدور كوينكا يا وحترك دمر كبا وحد كلا صوتان وقت والبحلقان وكلتي في عالمي صومالي شانل انا عمل كسان مره بس كدي برامج عصبي حلقات عصبي ضد عصبي نادين صوم منك ان شاء الله تعالى الطاف بالدقيق دائما ما شيء طبيعي جدا جدا طبعا ايوه الدقيق لما انسان يستعمل دقيق انت قلتي تفتح البشره يفتح البشرة ويزيد من النضارة بتاعت البشرة بيشيل الهالات السوداء على حول العيون وبيشد البشرة بيشد البشرة ما شاء الله خاصة البشرة الدهنية عايز له بشرته دهنية استعمل مرتين في اليوم إذا بشرة جافة مرة في الأسبوع سوري في الأسبوع في الأسبوع مرة البشرة جافة مرة في الأسبوع الدهنية مرتين في الأسبوع وإذا البشرة ما حساسة ممكن يدلكوا شوية يعني البشرة بعد ما ينشف الدهنية مرتين مرتين وبعد ما ينشف إذا بشرتك ما حساسة بعد ما ينشف الدقيق يمكنك أن تدلكيه
لكن لو بشرتك ايوه ما حساسه اي لو لو حساسه ما تدلك يو. ما تدلك اوكي وحي ترى الطاف دقيق ذا وجهك لما رنا يو ان دين شيغي هدو وجهك ابو هي ان جاف اما ضدك ده يعني دراي سكين كا لما قبو مرسنيا قفك وجهك سعاد جافك مربو مرسنيا قفك عاد جا دوني غان روح مرنيا لما قور هادو وجهك او سنسيتيف هاينا قفك وجهك جافك انت دقيقه مره مره كو قبشه كو شقي كلتا لكن هادو وجهك او سنسيتيف وفنان كاسو بحال وجهك درشك مركب كاسو قابل ديباتود مركب كو دعايسو كاس كو شقي وجهكيسو كما مساجينايو او مرسانيا عاد مو مرسانيا ان شاء الله تعالى الله واحد رجينه هاد الوقت في عمل كره عشان دقيقه دا ان بضمنا اين تليفونك يلا سو قاد قاطو يدك افلحان لان قول الله وحده سبحانه وتعالى وحد تقان وحبر ضدك علم غير قانون اسالوا اهل العلم ان كنتم لا تعلمون مركب خدك الانجلي ان شاء الله تعالى لو هلو هلو السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته والمعاني مقعاها اقا يا حليمة لينا هلا حليمة كانت شوفتها نوروي هل كم حد وانا سألكم كوسر ويوال معاني ما تودين سامان طالطاف وكو تخصصتك قرحين تي جمالك ولا عالو تي في قناة اسكن ناقص هلو حليمة شارس كيف هذه سوال عالو waxaan doonayaa walaalow aan daqiiqda daqiiqda doonayaa sida loo qoshiyo iyo sida loo marsanayo inaad iga dhaleeyeen daqiiqda boqol dib ku soo celiye daqiiqda waa waa daqiiq caadi oo cad aad soo qaadi sida madibad ku shubaysid ama bilaar ku shubaysid ama sixn yar ama saysar yar waa qoshaysa biya cad baad ku qoshaysa diir oo jeed marsanaysa simbol qofka ana doonayn u caan isticmaal qofka u jigiisu duuliga yahay wax isticmaal kala caana diir marka waxaad marsanaysa weegi mar baad marsanaysa insha Allah half an hour baad ku dhinaysa u jigaa wal macaan waata daqiiqda wal macaan بس مركا مي عدينا سامي دكوا بديت عتام ما نقول مية ولا أبوك كلا كلا وعين كيمكا أنا وحنا ما شاء الله قالت أنا بنت سمراء جدا جدا فها تفتح بشرتي على طول لا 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 الكريم هو اللي فتح كان هو كريم هبو كان حليم وي أنا كمان لأن عداني مدو وحنا قال لكن هو كريم قف البوتشي كيس النظيف وكسين قف مركو سيحيل هو ذكر لك صار مقرط بدنا هذا صار صار كلا كاريس دقيقة لكن قف كدوني الحوق ده سعد دوين كعداس كابين كده بيتها لكن وحنا كقولت لا ما كون في عنا حليم ويسدو يلاقي كوا أبو رس سبحانه وتعالى هايصو لكن وجه واحد كوا خلحين كتوحيا فربضان الناجر لا وهم ددا وعانا وحيا حق الدين تبحين وقال هذي عطتها إلا التركية ده مركا ويسك لمرين يعني لا ريابة نقول صغير وسؤال ما يوالا وسؤال آدو في عام ونكون جوابي معلومة ذا نحتوى لو الدين يا سؤال شاس دقيقة دي وجه لمرين قالت لك نحن مسلمين وهذا أكل دقيقة كيف نستعمل الوش مش حرام وسؤال ماش كثرت لك ولا وديني الطاف وذا تدري وين وديني انا والله طبعا انا حسب معلوماتي سالته قبل كده فما في حرمه لكن قال لما تدلك الدقيق ما تدلكيه في الحمام تدلكيه في الحوض بتاع المطبخ المفروض انا اقول النقطه دي من الاول اوكي هذا ما اضاف نوقف ده كل الدين جنس في عم ما شاء الله وحبرتي واحد سوا ودي علماء الدين تاع عرفتها ام صومالده معد ادن كل وديه waxa tuu waydiiyo marka daqiiqda la marsay suuliga uu marsalayna waa cunto suuliga uu ku dhacay lama doonay laakiin madbaxa aad joogtid aad ku marsay yar ka dhacdo dalkada sax xaraan oo kaaga dhacdo meel de daahir ahayn laakiin xamaam oo kale laakiin madbaxa marka aad ku marsay waxna aanad daadin wixii waad marsaday aas inaad cunto kale weeyaan badeen hadaan wixii daadinayn taa sax xaraan oo oran kala cunta laakiin aad cuntada aad wajiga marsanaysid waad cunaysaa cuntadii wajiga isku miday لا بأس بها ترى ودي وهذا ودي لأن أنا ما دوني الدنبي أنا نقرأنا ما حنا نقرأنا دين شيء والله أعلم لأنه أنتم مستعملة للتجميل وإن الله جميل ويحب الجمال الجمال الحمد لله واحد تريد فرق أدبك وقول ما أدعي لي يا أطاف ولا واحد إيش قلت يا أطاف آخر مسج قلتك إن الله جميل ويحب الجميل ها قولي أيوة قلت لك لا نحن بدنا نستعمله للتجميل وإن الله جميل ويحب الجمال وحتى أنا كوحنا استعمال لا ينسق قرحنا إن الله جميل يحب الجمال ثانوا وإيش أكتر مركا الحمد لله رب العالمين تاس إذا ما صار ناين مركا مركا خدك حقيقة نيجنا إن شاء الله تعالى هلاو هلاو السلام عليكم عليكم السلام أنا كيف وأنا كسودة وين يا والمقعة معاني بحر يراني أنهار محل ولا ذا أنهار أنهار ما شاء الله يا أنهار كاتشوف أنهار حبيبتي يعني كفاية نذرلان ما شاء الله محاضرتنا كوشة يا نهار حبيبتي قلبي أنه ودين سوال على معاني خير الله كسية والله يعني دوا ما كودا هذا يوان قرانا يا طاقا يشير السين شادركا ما شاء الله هو يبكبو حوامي تشريني ما شاء الله بارك الله فيك يا نهار آدي آدوا صمارد ونورتي دبي ويلا سمع ولا لا أن شادر موجود في دبي. بركة عبلا إنهم شو يقول صومالي تقول كبو حالة عجير. أبو وشوي هاي مركة حتى عبلا عرفت دبي دجر ودين كرادو ولا ده هذا شادر باليرادا. شو ده ولا ده لكن مصر باليرادا الإمارات كلها هلا أبو وشوي هاي. ما شاء الله نهار إلى
نورش عضونها كده قال نهار وأدب ضم بعضن تحبيته والله كمان وشي أنا وحاجة بعدين كرا لندنان يو سكر يسكت داي لندنان يو لا الورد بالبحر حقه ما شاء الله أنهار تتكلم بالعربي ها عربي نفهم تتكلم ألطاف ألطاف لا هذا دبوا وحبي كوشة وشة ألطاف هذا أيضا بالسكت داي كمل داي وحال السكت أنا سوي لسنة إنه خنا وحى قالت لي أنهار هي من الإمارات تعرف في حاجات أنا كلام الفاين بس يدوس بوه مرسى ويشكو عديان ايش هو مع ايش مره بعض محاي وحاسيه ورا الليمون ليمون مع سكر يقشر الوجه يخلي الوجه ابيض كثير الليمون السودانيين كمان بيعملوه اعتقد كل السودانيين بيستعملوه ما شاء الله الليمون ليمون مها مع ممكن تعملي ليمون مع سكر ما يورد واعتقد السودانيين كثير بيستعملوه كمان في دبي في دبي ما شاء الله واخر شيء بتمسحيه بماور ايوه بعد ما تخلصي التقشير سكر ليمون تدلكي فيه تشيلي القشره الميته كلها تطلع بعد كده بتعملي ماور ماي ورد بارك الله فيك انا حبيبتي اد بنكو سلامي يا سيده قرحت بضلت برامج قال قيب قالت اد بنكو قوم هاد علينا شكرا لك يا حبيبتي الاخت نهار قالت في حاجات كثيره تفتح البشره ونشاد رضا قالت موجود في السوما في ابو ظبي وموجود في القاهره ويعني قيمته رخيصه وموجود في ابو ظبي برضه نشاد الحنه نشاد الحنه وقالت لي الليمون والماي الورد انت عارف طبعا السودانيه لكن ايوه لكن البشره ثاني حنيجي نرجع للبشره انه على البشره الحاجات دي ما بتنفع مع البشره اذا كانت البشره حساسه أوكي. السكر ولا الليمون مع ماء الورد الا البشره العاديه دي المشكله معظم الناس مشكلتهم مع البشره الحساسه مركه الطاف واحد انت انا شيكتين هار وحفي على لكن دتك وجهك اساسا تفكر مو مرسن كان راح يكون وانا حساس لكن دتك وجهك عادي قالي وعادي واستعمال كلام وحفي عن ان شاء الله تعالى في نهايه الحلقه طبعا كل شيء جميل برضه في خلطه ثانيه مع الليمون عسل الليمون مع زيت اللوز ليمون وزيت اللوز ليمون وزيت اللوز زيت اللوز ناخذ مع بعض صح تطلع كيف نتبع تخلطهم مع بعض بتشوفوها لما يعملوها خلطها للجسم كله ما شاء الله وحق لي نشكتي الاخت الطاف وحيث هذا قدرتان الليمون لندنان يا زيت الزيت زيت اللوز والله اسكو ضربا ضربا اسكو ولا الموند اويل ها الموند اويل الموند اويل صلو يقانو ويتعلى الانجليز كنا هذا وجهي مرست وحب معيسه وحاص ما استعمال ناتشر كما الحمد لله رب العالمين وحياه ناتشر انه يا لان كيف يصير حياه ناتشر قد باني هلي وحا ناتشر لكن هو ربن جوقنا عربي جوقنا انه كيف يصير وحياه ناتشر كان كعرب وحياه انه قرنين الا سو سمي قف سمي ما قرنين ما قال لو سو دجنا هذا كل الناس بالخيار للهالات السوداء اخيرا الخيار العين بارد للهالات السوداء حول العين واحد لطافنا كلام ما شاء الله هذه نقطه مهمه جدا قف كندوس مدو يهي مدو دتك هاي في فاق ما دتك باكر عندهم هاي في طبعا السواد دائما مستمر لكن دتك هاي في فاق بين النور مدوين انا سيحان ولو سو قاده كيو كان با يا رب بلعرن تلاقي دغلي حق سنه وي قبو بسبر كل نقطه ما اسكو دشي كو دغني لكن مركو قبو عاد اما واحد كتب ساين مرير اما توشو عندها قد صار سلبدين دوب marka waad nasanaysaa brusherka indhaha ka dagay madawgiiba ka baayay insha Allah taa taasna dadka indhaha gudmadawii maqulata leen isticmaalaan cucumber ka waa khayaarka waad marnaysaa indhaha iyo ka dagay brusherka xanuunka ka dagay in nihaayada halqa ya taaf tabaan halqa intaad oo mowduuc kullu kunna khayfin min saac laakin intaha kullu bi 45 daqiiqo ايش نصيحتك للصوماليين الذين يتفرجون على التلفزيون الصومالي شان سؤال شو بدي وحوي نطاف ما هاي كلتها هاي أبلاك داوني تي في قاعد عالمي الصومالي شانل كات داوني أكو أدوقت تجلس أكون نصيحة دي وجود مس أما وانا دي وجود مس أدوقت تجلس نصيحة الأخيرة التي الصومالي شانل والناس المشاهدين أنا بنصح إنه كل الأخوات في البلد دي بما إنه هنا البلد دي يعني الاسترس فيها كتير والناس طبعا للأسف الشديد الأمهات بالذات يعني مهملين حالهم مع العيال وكده وتعب البلد دي والساعات الطويلة اللي بيقضوها في تربية العيال وشغل البيت وكده يهتموا بحالهم شوية وبوشوشهم ويركزوا مع جمالهم ويخصصوا إن شاء الله ساعة يومية لجمالهم لأنه في النهاية المرأة لازم تهتم بجمالها وببشرتها فالمشكلة الأساسية هي الإهمال بتاع البشرة والشكر موصول لقناة صومالي تشانل بصورة عامة وللأخت الأستاذة أمل كيسي بصورة خاصة لإتاحتها لهذه الفرصة وبرحب بكل المشاركين في البرنامج وأنا بوعدكم بخلطات زيادة إضافية في على الفيسبوك إن شاء الله وكل أسئلتكم إن شاء الله حاجاوب عليها بصورة أوسع وبوقت أوسع إن شاء الله تعالى عايزين أي معلومات إضافية عن الحاجات دي برضو بزودكم بها إن شاء الله إن شاء الله تعالى ضاوض يا الألطاف نويديم هاد العلزة لما أنت مبهبلين صغر عاي وحالي دكتوري وحبالغي قادمة يدونك ويريها يتدكي يسكوها الاسترس يدبعتضا
dumarku in badan maalin caruurta way qaadayaan hawshii guriga ku saaran oo taa wallahi oo billahi ana idinka shaahido idin og hooyo amba wax dhalay oo dhibtaas oo kale wada haysato laakiin waxa tir maalin walba saacadeen filyoom naftaad wanaagsan 2 hours baa sheegaysa half hour waxa naftina masina ma kruunta idin shaano wuxuu been dhibta dabayna kana saaray ximilka oo laakiin ilaahay subxaanahu wa ta'aala hayna da qaado naftaadan u raaxay iyo kaablaan sawdaanta wada qurux badan iyo wada cadcadiin way iska hurdaan way iska ragaan u shaqeeyaanta badan ragga Soomaaliga ayaga xanaaqeen maanta way nastaan laakiin naku rag iyo dumar bay naka way soo saarnay oo shaqeeyayna taasna waa deewati caadi ah waa inaki baa rag iyo dumar bay islaam markaa runta la sheego marka nasta maalin walba waqtigiina 2 saacadood naftiina siiyay tiro jidkiina ka shaqeeyay naftiina ka shaqeeyay aad bay idinku mahadcelisay qofka doonaya waxyaabo kulan weydiinaya telefoonka timiga Soomaali Telegram nagala soo xil ama Facebook ama halkeyse waa la saaxiib kartaa waxa doontaan bay idinka jawaabeynaa idinku caawineyna marka waxaan u mahadcelinay alqaaf shukran liki alqaaf hadii fursa saciida shukran xamiisii hada bada wadaasha qiimaha iyo qadarinta mudan mar labaad mar saddexaad aanu idin mahadcelinay si gaar ah waliba habla asxaabta Facebook ee la saaxiibeen aad u jecel su'aalo fiican soo dhiga waana badanaan ka qaata rag iyo dumar bay kala u mahadcelinaya waxaan kale u mahadcelinayaa barnaamijka doorka weynka qayb li wax ka qaata oo wax ka weyn jasa kala khair ina adduunka jirin maxamed yare oo qacali bax ka qaata ilaahay barakeeyo soo koriyo waana yaro dhalinyaro soo koraya oo mustaqbal sugaya farabada ilaahay mustaqbalkiisa u fududeeyo mar labaad waxaan ilaahay inaa allah wa inaa ilaahi raajicuun sheekhi ilaahay subxaanahu wa ta'aala qacan ka xaq daran ku dhashay magaalada garoway sheekh cabdul qadir nuur faarax ilaahay hawna xaristo jannada firdowsana ka waraabiyo ahlkiisa iyo caruurtiisa ka tagay ilaahay subxaanahu wa ta'aala ka dhigo jannada isku arkeen isagana ilaahay subxaanahu wa ta'aala sheekh daahir waa waqti fiican dhintay maalin jimcaha buu dhintay salaad soo ku jiro dhintay wabsaadadan baan ka daawatay TV-ga caalam Soomaali tan taxsiidi si fiican baa looga baahiyay ilaahay waxaan ka baraynaa ilaahay subxaanahu wa ta'aala hooyada gabadhiisa iyo xaaskiisa iyo caruurtiisa iimaanka ku sabido ilaahay isagana jannada firdowsa aala galiyo taa ugu sareysa dhamaan wadada Soomaalida waan salaamayaa maxamed raal maalay mar labaad insha Allah ta'aala tan marka ku kulmo doono barnaamijka doorka weynka iyo barnaamijka quruxda kale waxaan idinka tagayaa asalaamu calaykum wa rahmatullahi ta'aala wa barakaatuh.